بلوچستان ءِ تیابدپی سیمسر اورماڑہ، پسنی، گوادر ءُ جیونی ءَ در قانونی رنگے ءَ ٹرالنگ یکشلا برجاہ ایں۔ ہمک روچ سدانی حساب ءَ سندھ ءَ چہ آؤکیں ٹرالر ضلع گوادر ءِ تیاب ءَ مزنیں رنگے ءَ ٹرالنگ کنگ ءَ انت۔ محکمہ فشریز بلوچستان در قانونی رنگے ءَ ٹرالنگ ءِ گر ءُ دار کنگ ءِ واستہ برے کم ءُ برے گیش گامگیج زورگ ءَ ایں، بلے دومی نیمگ ءَ ٹرالنگ تیزی ءَ گوں کنگ بوگ ءَ ایں۔ زانگ بہ بیت کہ در قانونی رنگے ءَ ٹرالنگ کنوکیں ٹرالر مافیا ءِ کارندہ محکمہ فشریز ءِ پٹرولنگ ٹیم ءُ لس دریا وردانی سرا تیرگواری ہم کناں کہ چرائی ءَ چہ دریا ورد ترس ءُ بیم ءِ آماچ بوتگاں۔ ہشت گجو والا گجو کنگے، ہشت گجو والا بجائے کہ ما اشانی کرا گوستگے، مارا شاں زابی داتہ، مارا اشیا پیر بھی کتہ۔ اشیا منا پیر جتہ، منی یدر کرا کپتہ، دگہ ہوائی پیر اشیا سے 10 15 ہوائی پیر دور داتگے۔ ما وتی پنچے ششے لانچا چہ تتکگاں اتکگاں ملکا۔ من روزگار بھی نہ کتہ، من کار بھی نہ کتہ۔ یہ گورنمنٹ معلوم بہ بی کہ یہ گجو والا مئے میتگ دیما آئیگا کہ مارا فوراً مارا جنگا پہ تیر۔ گجا والا دیستگاں ادا 16 گجا والا وائرنیٹ کنگا ایں۔ ما فشریز ءِ گوما رابطہ کتا، فشریز اے وھدی مئے گوما موجود ایں، لیویز مئے گوما موجود ایں، ادا نشتگاں کائک توکا۔ ایم ایس ءِ گوما بھی رابطہ کتا، ڈی جی فشریز ءَ، ڈی سی صاحب ءَ، اے سی پسنی ءَ رابطہ کتا، کوسٹ گارڈ ءِ گوما رابطہ کتا کہ آ کئیت شما گوما مدد بکنے، شما یہ استیں وائرنیٹ والا یا گجا والا یا بگریتے۔ چونکہ ما 2 گھنٹہ متواتر آنی انتظار ءَ نشتگیں، ما استیں آ آئیگ واسطہ تیار نہ آنتیں۔ تو 2 گھنٹہ ساری اگر مئے سرا فائرنگ بوتا تو یہ وھدی استیں 2 گھنٹہ گوشتا اگر مارا شم بجتیں، بکشتیں، تو 2 گھنٹہ بعد کے یا 3 گھنٹہ بعد کے انگت تک آئی ما انتظار ءَ نہ اتگاں۔ در قانونی رنگ ءَ ٹرالنگ ءِ ہلاپ ءَ حق دو تحریک بلوچستان گوستگیں بازیں روچ ءَ چہ گوادر شہر ءَ ننداک جتگ ءُ زھرشانی کنگ ءَ انت، بلے ٹرالنگ ءِ تہا کمی آیگ ءِ بدل ءَ روچ پہ روچ گیشی آہان انت۔ ساجد نور، وش نیوز، پسنی، گوادر۔